چنو یک بگجتی بیتا یک شوانگی بیتا کہ ادا کلدان کنتی جاگے کلدانا وہ گب دے نزدیکا سوریں جوم پستیں ہمیں داستیں یہ استیں جامنند بیتا گڑا میر للو کلو کت چنو نیما کہ منی داوداری دہنداری مردے کئی نامستیں پلانیے آقایت دا تکرہ رمزی زیر رمزی زیر کہتے گڑا منا آل بدے گڑا 8 سال کہتے رمزی زیر گا ہمیں دا ہمیں چنو کرا چنو مالداری بیتا بگجتی بیتا مالداری بیتا ہمیں کاچاریں بگ چاریں تھی دلوت چاریں تھی گڑا میر للو کو وقت نپر روند چند روچا چھ بعد چند وقتا چھ رند ہمیں مرد کا قید چنو مہمان بیت چنو پر نپری روند میر للو نے وقت یہ دیندار اتکام دمنی کرمنی مہمانی گڑا ہمیں دا میر للو ہوتی سپاہی کا قید یہ خوشید تھی یہ بیت چنوے اور الیار گپ ذکر ہانستے شاعری تو کا گشنت کے الیار باوے مردوں بیتا گڑا یک مردوں یہ قید الیار مہمان بیت پیسہ آزمانے کا سوداگر بیت گوادرات کا مال درتگے برتگے پدا باو دشتیاری چابہار تیز ہمنگو دا کے قصر کند وغیرہ تاکہ علاقہ مال ہران سرا اشتران سرا باقتے گود بیتگا دگے جنینی سامان بیتگا دگے چیز بیتگا گڑا الیار انگو چھ گوادر مالا یہ گونا کئی شفا داری تے الیار لوہ داری مرد کا تاجر گڑا شفا داری الیار یہ خدمت کا شام دنتے گندلا پچکنت واپی نیتے مسافرہ سوداگرہ شپ یک ٹیمیا الیار کارچا کہت اسی دل بند سرا نندیت کارچا شی گٹ سرا ہیر کنتے ہمیں سوداگر ککار کنت او الیار بیا کہ منہ کشتے الیار اسی کے جواب دامی مرد کہے اسی کہ الیار منہ یہ کارچ کے دستے منینگا ما الیار اسی گوڑ تو ارچی کنے بکا ہمیں ڈولا اسی گردنا بری توشی مالا درستان بارد ہمیں ڈولا الیار ہوتی مہمان کشت اور آئی یہاں ہوتی مہمان کشارین چنوہ ہمیں ڈولا باجو ہم اشنت کے چیں سنٹ سرا یا اجتا چیزی مردمہ آئے گا بیتا گڑا دیما ڈکوار ورنت لاتی فوجی بنتے چی بنتے یا دشمن داری مردم بنتے گڑا جنگ دیں گڑا باجو ہوتی سنگتا یلدا تچی کہ ایک کرے اوشتے ہوئی منہ کارنی آسائین کشنتما مردم گڑا ہمیں وستا اوشی باجوہ ہوتی امرہ دروئی تھا ایمان چوش کتا بیتا باری نی کجا راست کجا دروگ ہو باقی شما چبے بارے گپ کوت تلے بارے گپ کوت شما درستہ شنی انچو تفصیل گوشت کہ میں کرم دگے لفظ دے و دگے گپی بشنا کبت کہ ما ای بارے ہاں گپ بکنے باقی قصوے بارے ہم وجہ علی بخش دشتیاری صاحبہ واقع وجہ برکت برجان صاحبہ وشیں قصہ عورت کے
कसूआ होती शर्रें हुआ के दो जुआहें बरात यक बराती हस्ते उसके बरात भले ये हमारा बरात बिता इशा पा चूँकि किस्सा तो का अली बख्श दश्तियारिया मैं दे मैं इरकोत मैं इश्कोत कि हमारा बरात बिता के इशा सा बार को था पा कसूआ आज के मर्ज आज के गोश्त हमेशा कसूआ सा कुजा न कुजा चितो न चितो और तो हाजिर कुतगे भले रंदा दो कहतों का हाथ उती बरात कुश्तनती पदरंदा हमा मर्दमा के ये गोश्त के तो उती बरात हम बेकोश मती सांग कने अगर कलाता गिरें गुड़ माह कलाते बादशाह बन तो कलाते बानुक पे रंदा हमी मर्दा कुशंत के कलात गेत पदा से कसूर से लातीश कुश्तगे लातीश गेलुमिद कुछ गेलुमिद ना कुशगे या ज़माने की बिता एक सजाई बिता कुशंत के सरदारा या मर्दमी की कुशगी बिता गुड़ा ये अजियत दाते कुश्तगे यानी पादाचे बगैर ताक सरा तक गेलुमिद और कुतगे पासे मीद गेल तलक्कार बस्ते गेल ये और कुतगंत गुड़ा आई जना कुतंते आई पादाचे बगैर ताक सरा तक गोट्टा सर बिता आई साहश होता यानी पिसकता तड़प कलूर तलवसता तड़पता ताका ख़त्म बिता। अस्सलाम वालेकुम।